اے یار، کئی یار دوست نہیں آیا۔ اڄ مالی شارٹ تھی پئی، کئی چوری موری کئی کروں، کئی چوری، کئی جٹ آوے تاں۔ اڄ یار، اڄ مالی آخری ان بچ۔ اوئے، کیݙوں آ ڳئی، اوئے، جا مرادا۔ اوئے، اڄ کلے لئی پئی۔ جلال کوں یاد کرو، اوہی دے نال تیکوں یاد کیتا تے گل مت کر، توں پہلے آ ڳئی یار۔ لواویں آکاش۔ یار، اڄ ایہو آخری مال ہے یار، ہݨ کئی ہتھ پیر مروا سئیں۔ کیویں توں مرے کہیں دی ککڑ چوری توں کئی نشے دا تاں کم کرݨا ہے۔ بھلا ݙیکھ گھن وٹھواویں نا۔ او نیسے وٹھیندے، میں تیرے استاد ہاں۔ مہنگائی ہے، کجھ نہیں تھیندا۔ 1000 روپے دی ککڑ وک ویسے، مہینے دا تھی ویسے راشن۔ ݙیکھ گھن۔ ٹھیک ہے سئیں، جلو سئیں، کھلے نہ کھاؤں۔ ککڑ ڳئی پکڑوں۔ اٹھی۔ ہک جا میں تاڑی کھڑاں۔ اٹھی ولا۔ او ݙوہیں پیو پتر ہن جیڑھے ڳالھیں لڳے ٻیٹھے رہندے۔ او یار، اے کیوں اے تاڑی پئی؟ یار، کیا کروں، جیڑھے یار، مرغی تے ٻہوں محنت تھی ہے استاد۔ اے کیویں ٹردی؟ ہݨ گاہک ڳولی کھڑی کئی۔ کہیں دے نصیب اچ ہی۔ یار، کئی تاں ٻیٹھے اے۔ مولوی صاحب۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام سائیں۔ کیا سݨا؟ گھنتو سائیں۔ مرغی؟ جی ہاں۔ جی ہاں۔ چوکھے دی؟ تساں چوکھے دی ݙیندو؟ اساں سائیں 1500 منگدوں۔ 1500 ڈھیر ہے۔ سوہݨا، نر ہے، نر۔ نر ہے۔ ݙیکھو، گوشت ہی پرو دیس۔ 1000 روپے دی وارا کھمدی ہے۔ 1000۔ ہاں سائیں، کیویں کروں؟ گھنو سائیں، گھنو۔ گھنو سائیں۔ 1000 ݙیو چا۔ اے ہݨ تہاݙی تھی ڳئی ہے، قابو کرو۔ کوئی کوں ݙیواں، ہوں کوں ݙیواں؟ ہوں کوں ݙیو سائیں، گھن سائیں۔ گھنو سائیں۔ توں اپݨا رستہ۔ Oh no!